قبل الحديث عن مقابلة أخرى، لا يفوتني الحديث أيضا عن لقطة جد طريفة حدثت في ملعب عمر حمادي في مباراة مولودية الجزائر، حين تدخل أحد مسيري شبيبة الساورة ومنع الصحفيين من الحديث مع مدرب الساورة مشيش. نترككم مع هذه اللقطات. شوية كي صابت المطر شوية ما فهمت انا. انا راك خاص 3-0 ما تهضرش كاع معاهم، ما تهضرش، ما ديرش l'interview كاع، راك خاص 3-0 دخل وبكي كيف غادي ما تشوفكش تهضروا في الاخر كي تربح اهضر. واش تسمع حتى طلعت l'équipe، واش ما تهضرش، ما ديرش l'interview، ما ديرش l'interview ولا لا.